بلوچستان کے شہر تربت میں عالمی ماحولیاتی دن کی مناسبت سے گرین یوتھ موومنٹ ٹیم نے کیچ تھیلیسیمیا کیئر سینٹر کا دورہ کیا۔ گرین یوتھ موومنٹ ٹیم نے بچوں کے ساتھ گھل مل کر وقت گزارا اور ماحولیاتی تبدیلیوں کے حوالے سے آگاہی فراہم کی گئی۔ اس موقع پر گرین یوتھ موومنٹ ٹیم کے رہنما نمیرہ غفور، پروفیسر جنت بلوچ اور تھیلیسیمیا کیئر سینٹر کے بانی ارشاد عارف نے گدروشیا پوائنٹ سے گفتگو کرتے ہوئے کہا۔ درسناں چہ پیش ما ڈاکٹر جیئند صاحب ءِ شکریہ ادا کناں کہ آئی ءَ گوں ٹیم ءِ ہمراہی ءَ گوں مرچی world environment day catch thalassemia care centre ءَ منائینتا۔ ایشی ءَ چہ رند کہ آیاں یک انیشیٹو زرتا یا قدمے زرتا کہ آئی ءِ تہا ہما بوتل، ہما ڈبک کہ ورگ بی، ہما دور دیگ بی، ہا یک انچیں جاگہے ءَ ڈبہ ءِ تہا مان کنگ بی، آ پدا کیچ تھیلیسیمیا کیئر سینٹر ءَ ڈونیٹ کنگ باں۔ منی دل ءَ یک باز جوانیں قدمے ایشاں زرتا کہ باقی علاقہ ہاں ہر جاگہ کہ بباں، ہود وتی ادارہ ہم آئینی عوام زوری۔ من گوں کلیں راج قوم ءَ گوں دزبندی کناں، ادارہ شمئے وتی آں، گونڈو شمئے وتی آں، کجام رنگ ءَ کہ شما سپورٹ کت کنے بکنے، بیگ ءِ مقدار ءَ بی، ہونے دیگ ءِ مقدار ءَ بی، اگاں تو ہچ دات ہم نہ کنے، ہمے بوتل ءِ آپ کہ تو ورے اے خالی بی، ایشرا سینٹر ءَ ڈونیٹ بکن، ایشی ءِ ذریعہ یک کسانیں ریونیو جنریٹ بی، ادارہ ہمے پیما چلاں۔ مرچی چونکہ مئے کرا ورلڈ وائڈ ورلڈ انوائرمنٹل ڈے ایں، و ای ڈے ءِ اوور آل ورلڈ تھیم ای سال ءِ 2023 ءِ تھیم ای کہ ٹو بیٹ پلاسٹک پولوشن۔ مارا انوائرمنٹ ءَ چہ پلاسٹک ءِ پولوشن جو گند یا ختم کنگی۔ تو ہمے درگت ءَ ما چونکہ پلاسٹک فار چینج ءِ نام ءَ یا بوٹل فار چینج ءِ نام ءَ ما یک انیشیٹو اسٹارٹ کتا ای کلب ءَ گونڈوانی گوما۔ ای انیشیٹو ءِ مقصد ہمیش انت کہ مرچی ما ورلڈ انوائرمنٹ ڈے ءَ ای پلیج کناں، ای عہد کناں کہ ما تربت سٹی ءَ چہ اچ پلاسٹک بوٹلز بنت یا لوگی ءَ استعمال باں، ادارے ءَ استعمال باں، آہاں ما دور دیگ ءَ چہ بجاہ ءَ پرچا کیچ تھیلیسیمیا سینٹر ءَ را ڈونیٹ کنگ ما، ما چہ ماحول ءِ خراب کنگ ءِ بجاہ ءَ ما ایشاں ڈونیٹ بکناں کیچ تھیلیسیمیا سینٹر ءَ را، و آ ایشاں یک اسکریپری ءَ را بدنت و ہمے ریونیو کہ جنریٹ بی آ ہمے گونڈوانی میڈیسن و ہرچی کہ ضروریات آنی سرا خرچ کنگ بہ بنت۔ منی نام نمیرہ غفور ایں، من چہ تھرڈ سیمسٹر ءَ بایوٹیکنالوجی ءَ نیچرل اینڈ بیسک سائنس ءِ اسٹوڈنٹ آں تربت یونیورسٹی ءَ۔ مئے مرچیگیں مول ءُ مراد ہمیش ایں ادا ورلڈ انوائرمنٹ ڈے ءِ سیلیبریٹ کنگ ءِ کہ من یک کلب ءِ ممبرے آں، green youth movement club university آف تربت۔ من آئی ءِ وائس کیپٹن آں و ما یک انیشیٹو زرتا کہ بوتل فار چینج۔ ما ہمے گپ ءَ گوشگ لوٹاں کہ اے بوتل جو کہ لیٹر کنگ ءَ چہ شتریں، دور دیگ ءَ چہ شتریں، ما ایشاں ءَ بزوراں، اے ادارہ ءَ را ڈونیٹ بکناں۔ اے ڈونیشن ءَ چہ اے ادارہ ءِ بازیں کارے شر بوت کنت ایں۔ گڑا اے ہمیش کہ ما وتی انوائرمنٹ ءَ گندہ مہ کناں، آہاں دور مہ دیاں، ایشاں کہ ما ڈونیٹ کناں، گڑا یکے واسطہ یک شریں کارے بوت کنت ایں، یک گونڈیں کنٹریبیوشن یکے زندگی ءَ ہم چینج کت کنت ایں، آئی ءِ زندگی ءَ رکینت کت کنت۔ کہا گیا کہ ماحولیاتی تبدیلیوں سے ہماری زندگیوں میں اہم اثرات مرتب ہو سکتے ہیں، ہمیں اپنے ارد گرد کو صاف ستھرا رکھنا چاہیے۔